اے پار تساں کی اونچی نکی نظر آئی رہی ہوسی ہے، اور اس نکی نے اپر تساں کی اے دا کوئی چیز نظر آئی رہی ہوسی ہے۔ اتھا آخنے کہ اللہ آلیاں نی دربار ہے۔ اساں اس جگہ کدے نہ گئے، اج اساں ارادہ کیتا اتھا جانے نا۔ پر تکی نا تے لتاں ساڑیاں پہلے ہی کمبی رہیاں کہ اساں اتھا پہنچنا کس طرح ہے، کیاں کہ اس نی اونچائی بہت ہی زیادہ ہے اور سفر وی سارا آلموسٹ ہی پیدل ہے۔ روڈاں نی حالت تکی نا کہ روڈ کیسی ہے، بہت ہی خطرناک روڈ ہے۔ تے جانا اساں او اپر دربارا پر ہے، بیٹھکے پر ہے۔ اے نیچے ساڑی گہرائی نے، اتھے اساں اپر چڑھی تے جانا ہے۔ اتھے میں رستہ ہی ہونا چاہیے نا، اپر بدھا ہوا ہے، بندہ اسی لپڑی تے اپر جائے۔ تے باقی جا ہور وی اپر ہائٹ کافی زیادہ ہے، تقریباً 20 سو 25 فٹ ہائٹ ہے۔ اگر اپر بندہ جانا چاہے نا، تے 10 فٹ تقریباً جائی سکنا ہے۔ اے دیکھو نا، اے اتھا دیے، کوئی دودھ شودھ وی نہ اتھا بایا ہوا، پرندیاں واسطے، جانوراں واسطے ماڑے خیال وچ۔ تے باقی اے دیے تساں کی نظر آئی رہے سن، جیڑی اتھا عوام اچھنی ہے، دیے دکھانی ہے۔ تے باقی اے کوئی پتھر وغیرہ پے، اے ہن پتہ نہیں کس واسطے ہے۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کنی تا حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا وی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ سبھاں سوں پہلے تساں ویو چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا ویو، جیڑے تساں کی تکنے واسطے گھٹ ہی ملنے، اسے ملنے ہیں نا تاں تساں وی آخنے ہو جی ماشاءاللہ، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ جسے اساں تکی تاں آخی رہے ہیں جی ماشاءاللہ، ماشاءاللہ۔ اونچے اونچے پہاڑ اور انہاں پہاڑاں وچوں اے ماشاءاللہ بہت ہی خوبصورت دریا گزری رہیا، جس نا ناں ہے جی دریائے پونچھ۔ تاں فیر تساں کی اندازہ وی ہوئی گیا ہوسی کہ اساں کتھا موجود ہاں۔ اساں کوٹلی نے بہت ہی خوبصورت علاقے راجدھانی چ موجود ہاں۔ اور اے سارے پہاڑ تساں کی راجدھانی نے نظر آئی رہے ہوسن۔ سائیڈا پر روڈ، اساں اتھا بریک لائی آ، موٹر سائیکل اودا کھلایا۔ اساں کی پہاڑ ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا ویو نظر آیا سی۔ اج اپنے ناظرین کی اس نا دیدار کرانا۔ اے پہاڑ تساں کی اونچی نکی نظر آئی رہی ہوسی اور اس نکی نے اپر تساں کی اے دا کوئی چیز نظر آئی رہی ہوسی ہے۔ اتھا آخنے کہ اللہ آلیاں نی دربار ہے۔ اساں اس جگہ کدے نہ گئے، اج اساں ارادہ کیتا اتھا جانے نا۔ پر تکی نا تے لتاں ساڑیاں پہلے ہی کمبی رہیاں کہ اساں اتھا پہنچنا کس طرح ہے، کیاں کہ اس نی اونچائی بہت ہی زیادہ ہے اور سفر وی سارا آلموسٹ ہی پیدل ہے۔ اگر کوئی راستہ جانا وی ہے نا، او وی ٹرنے آلیاں واسطے جانا پیا، تے باقی موٹر سائیکل گڈی سوچو وی نہ کہ اتھا جاسی ہے۔ اے مین روڈ کوٹلی نے او دخ پاروں اس واسطے روڈ جانی ہے۔ پچھلے گرائیں اور بیٹھک نا اساں کی کوئی نہیں پتہ کہ اے کیڑا ہے۔ تے جانا اساں او اپر دربارا پر ہے، بیٹھکے پر ہے۔ اے نیچے ساڑی گہرائی نے، اتھے اساں اپر چڑھی تے جانا ہے۔ تے اے دخ نیچے اساں کی روڈ وی نظر آئی رہی ہوسی ہے، جیڑی اساں کی توڑ اتھے اپر کھڑسی ہے۔ پر اس نے اپر جانے واسطے وی نا لتاں وچ ساہ چاہینا ہوسی کہ بندہ اتھے جائے۔ تے باقی اساں اپنا سفر کرنے آں شروع اللہ نا ناں کنی تے۔ اتھے کوئی پاپا ہور ملی گئے، اتھے نہیں، انہاں اساں کی اس علاقے ایریا نے بارے معلومات دتی ہے۔ چاچا کیا حال ہے؟ اللہ نا شکر ہے ماشاءاللہ۔ صحت ٹھیک ہے نا؟ دعا کری رہا کرو۔ اگے چاچے نال ملاقات کیتی نے؟ ہاں۔ کیا آخنے چاچا ہور؟ چاچا ہور آخنے ماشاءاللہ، اے جیڑی بیٹھک ہے نا، بیٹھکاں نے بارے چ پچھیا تے دادا انہاں کیمرے چ نہیں اچھی سکنے، سنا اساں کیمرے چ نہ اچھنے۔ کیوں تو اپنا سسٹم ہونا۔ آخنے اتھا پہلے جنگل ہونا سی، اساں کی کافی ٹائم تو آئے ہوئے ہیں، مگر اتنے پہلے نہ آئے، کوئی 10، 12 سال ہوئی گئے اتھا رہنے۔ اس سے پہلے جنگل ہونا سی۔ اے جیڑے نا بزرگ، اے گنج فرید۔ فرید گنج بخش۔ ہاں، اے انہاں نی بیٹھک ہے، اک نہیں نے، بلکہ ترے دسی نے، اک اس سائیڈ دسی نے، اک اس سائیڈ دسی نے، گلکر کول۔ تے ماشاءاللہ جگہ تے اتنی پیاری ہے نا، تے بھیناں بھراواں جنہاں کی اچھنا نا، او اچھو پیدل، اچھو وی اسے مہینے چ، سیالے نے، گرمیاں چ۔ سردیاں نے ترے چار جیڑے مہینے آئے۔ ہاں، تے گرمیاں چ آئے ہو نا، تے پھر سج راہ چ کوئی رہ ٹک پئی جسی، اتھا پانی وی کونی لبھنا، تے پانی پیتا وی کونی، دتا وی کسے نہیں، تے جیڑے بزرگ ملے، انہاں پچھیا وی کونی، کدھروں آئے ہو، کدھر جاسو؟ کیسا ہے سفر؟ سفر سوہنا ہے۔ موٹر سائیکل والا ہے، گڈی والا ہے، پیدل ہے؟ تے گڈی والا وی ہے۔ گڈی کیڑی ہے؟ ویگو ہوئی جائے یا جیپ ہوئی جائے۔ 4x4 ہے۔ ہاں، کاراں نے سفر نہیں نے۔ اے بھیناں بھراؤ سنگ میں لکھی، موٹر سائیکل یا ویگو یا جیپ۔ یا پیدل۔ چیزاں جائی سکنیاں اتھے۔ پیدل ہوئی جائے زیادہ چنگا ہے۔ پیدل تے کیا ظاہر ہے پہاڑی نے اپر جتھے چڑھساں، او پیدل ہے، 7، 8 منٹاں نا راہ ہے نا، او پیدل ہے، او کھائی پی تے چڑھنا پینا نے پیدل۔ بھکھے پیٹے رکھو چڑھی تے اپر جاساں نہیں جانا ہونا۔ تے باقی اگر تساں اتھا اچھو نا تاں اپنیاں بریکاں صحیح ٹائٹ کری تے اچھو، انہاں بندوبست کری تے اچھو، تاں ویسے نہ اچھے ہے۔ اتھا بریک وی نہیں لگنی نے۔ تے باقی اس جگہ ناں ہے جی جنڈی گالا۔ بہت ہی خوبصورت علاقہ ہے، اساں کی نظر آئی رہیا۔ باقی اساں ہن جو جو اگے جاساں آں تاں پھر پتہ لگسی ہے کہ اے علاقہ کیسا ہے۔ تکنے تاں بڑا ہی خطرناک راستہ اس طرح لگی رہیا۔ باقی تساں اساں واسطے دعا کرنی کہ اساں صحیح سلامت اتھا پہنچی جاں۔ چاچا، پانی شانی آندا ہونے؟ پانی تے کونی، دریا بگنا پیا۔ دریا کون چاچا جاسی ہے؟ اگے میں ڈھکی تکنا پیا تے۔ ڈھکی تے واقعی بہوں بڑی ہے، لمی وی ہے۔ ساہ تے چڑھسی نا چاچا۔ ساہ تے چڑھسی۔ سردی نے موسم وچ وی پسینہ ایسی آ جائے۔ ہاں، اس نے مطلب کوٹ لانا پیسی۔ ظاہر ہے۔ ویسے اتھا سردی لگنی۔ اتھا لگنی نا سردی۔ اتھا سردی۔ تے اتھا جاساں تے؟ اتھا جاساں گرمی۔ چھیواں ستویں مہینے والی گرمی۔ ہاں۔ نیچے اساں کی گھر وی نظر آئی رہے سن، پر اساں جا سفر ہے نا، او اونچی نکی پر ہے۔ بہت ہی زیادہ ہائٹ ہے اس نی۔ تے باقی اتھا جلساں تے پھر تساں نال چیک وی کرسو کہ واقعی اس نی ہائٹ جیڑی ہے نا، او بہت ہی زیادہ ہے۔ روڈاں نی حالت تکی کہ روڈ کیسی ہے، بہت ہی خطرناک روڈ ہے۔ سفر سرا جو تکی کنو کہ کیسا ہے۔ روڈ بہت ہی ماڑی ہے، اتھا موٹر سائیکل جو چلنا پیا نا، او پہلے گیئر چلنا ہے، اس تو زیادہ کون چلنا پیا۔ تے بن نیچے ویو دسو جی۔ دسنا، اوہ دسنا۔ اے دریا نا ویو چیک کرو جی۔ بڑی تیزی نال دریا بہنا جانا پیا، پہاڑاں راستے چلتے رہے۔ انہاں بھی مالے بچیاں بھی کھلیاں ہوئیاں۔ بھاپے نا کول ہی جے بریک مارنی ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے پاپے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ دربار اساں پر جانا ہے۔ کوئی پتہ ہے کس نے دربار ہے؟ بیٹھک ہے، دربار ہے وہ؟ بیٹھک ہے۔ سفر سارا گیا ہی ہے جایا؟ یا اس تو بھی خطرناک ہے؟ پہنچی جاساں صحیح سلامت ہے؟ پکی گل ہے؟ ہاں، پہنچی۔ گیئر بائی اڑو پھر۔ گیئر با ہو گیا جی۔ ہائے، ہائے، ہائے۔ روڈ دیکھو جی ایک باری۔ چلے کیا ہے؟ میں تو آخنا جس طریقے سے چلانے ہو نا، اللہ ہی ہے۔ پکی روڈ آئی گئی، روڈ پکی آئی۔ مبارکاں ہون، مبارکاں۔ پتہ لگا کہ گھر آئے۔ تساں ہمیشہ، ہمیشہ رکھنے دندی دی سائیڈ پر جے بھیجے تھلے جاؤ۔ پتہ لگا جی کتنا خطرناک راستہ، سائیڈاں مارو، سائیڈاں مارو۔ سائیڈاں مارو، اے دیکھو۔ اے روڈ دیکھو جی، سائیڈاں مارو۔ اے دیکھو۔ دندی کوئی سیفٹی نہیں ہے، کوئی کچھ بھی نہیں ہے۔ ہن اپر مارو، ادھر، ادھر۔ اے دیکھو۔ چڑھائی ہن تک ہوتا۔ اے دیکھی۔ موٹر سائیکل جانا، بس، بس، بس۔ بس۔ موٹر سائیکل اساں کھلایا نیچے۔ ایک دیسی ماحول ہے، پاپے ہوراں گھر ہے۔ تے راستہ اے دکھنے، اس نی حالت تساں تکی کنو کہ اساں کی اتھوں کسا جانا پیسی ہے۔ بہت مشکلاتاں والا سفر ہے سارا۔ دعا کرو کہ پہنچی جلاں۔ چاچا اوپر چلے گئے، تے باقی یہ راستے نی صورت حال چیک کری کنو کہ راستہ کیسا ہے۔ بیٹھک جیڑی ہے نا، وہ بہت ہی زیادہ اونچائی پر ہے۔ یہ جا اساں ادھی چڑھائی چڑھے ہاں، وہ بھی موٹر سائیکل ہے پر۔ ہن پیدل سفر ہے، تے گہرائی ویکھی کنو کہ کتنی زیادہ گہرائی ہے اور اساں کتنا اونچا اوپر جانا پیسی۔ او اونچی اوپر نکی نے، اتھا جانے جیاں لو ہوئی جاسی ہے، تے پسینہ پتہ لگنا ہنے چون شروع ہوئی گیا۔ تساں راستے نی صورت حال ویکھی کنو، اتھا بکریاں نہیں جانیاں، اساں اس راستے پر آئی رہے ہاں۔ نیچے دریا نی آواز آئی رہی ہوسی ہے، بہتا دریا جائی رہیا۔ او پار نے دریائے پونچھ جا گزری، تے یہ اگے جانا ہے ڈڈیال پلاک پلا نے نیچے۔ تے باقی او پار پہاڑ تساں چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو جی۔ راستہ بہت ہی خطرناک ہے۔ اے راستے نی صورت حال ویکھی کنو۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اتھا کسا جانا پیسی؟ ہے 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 ہے۔ اتھا میرا رستہ ہی ہونا چاہیے نا۔ اوپر بدھا ہوا ہے۔ بندہ اسی لپڑی تے اپر جائے۔ کیا کمال نے سین ہے جی۔ کمال نا راستہ ہے۔ اللہ خیر۔ ہن اساں کوئی ہائٹ پر آئے، پتہ لگایا۔ او نیچے گہرائی دیکھو، ہے دریائے پونچھ۔ اور تساں اس نی آواز بجھو۔ اور نال ہی تساں چیک کرو جی ویو۔ ماشاءاللہ خوبصورت ویو جی۔ کمال نے سین، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اتھا اچھو پتہ لگنا کہ واقعی ویو آئے جی۔ او پار سے خوبصورت مسجد نظر آئی رہی ہوسی۔ سفر سارا جا سٹل اپر جاری ہے، اجا بھی ہائٹ کافی زیادہ ہے اپر، او ختم نہیں ہوئی ہے۔ اساں اجا ادھے راستے وچ ہاں۔ ماشاءاللہ، میں کمال نے سین جی، بہت ہی خوبصورت ویو۔ باقی نال نال اپنا سفر بھی جاری رکھنے ہاں، اپر جلنے ہاں۔ اور اساں کی توڑ بیٹھکے وچ کھلنا اساں۔ اے راستے صورت حال چیک کری لو۔ بل کھانے راستے اتھے کہ بندے کی بھی چکر آئی جائیں اتھے۔ لو جی، فائنلی، فائنلی اساں اس جگہ پہنچی آئے ہاں جتھے اساں اچھنا سی۔ اتھے کافی زیادہ لکڑاں پیاں ہویاں۔ اے تک چولہا بنایا انہیں۔ ماڑے خیال اتھے کوئی یارویں شریف ہی ہونی ہے، جیڑیاں اتھے دیگاں شیگاں پکائیاں جانیاں۔ تے سوچو کہ عوام اتھے کسے اچھنی ہوسی۔ تے اے دکھنے بیٹھک، اساں بیٹھکا پہنچی آئے ہاں۔ اے سیڑھیاں بنائیاں گئیاں۔ اس نے اپر جانے واسطے۔ بیٹھک بھی بہت ہی پرانی ہے، قدیم بیٹھک ہے۔ اے اس بیٹھکا نی چار دیواری ہے، جیہڑی اتھا پھیری گئی ہے، فرش اتھا بنایا گیا، انہاں پڑاں کٹیا گیا۔ انہاں دو پڑاں نے سینٹر وچ تساں کی اے پرانا قدیم کوہ نا بوٹا نظر آئی رہیا ہوسی ہے۔ دیے اتھا پے، مالاں پیاں ہویاں، عوام اچھنی ہے انہاں دیاں کی تکھانی ہے۔ اے اتھا سیڑھیاں لائیاں گئیاں اپر جانے واسطے، دیے تکھانے واسطے۔ اتھوں ویو چیک کرو۔ اے ماشاءاللہ تساں ویو چیک کرو، بہت ہی اونچے اونچے تساں کی پہاڑ نظر آئی رہے ہوسن۔ اور انہاں پہاڑاں نے بیچ وچوں اے جیہڑا دریا گزری تے جائی رہیا نا ڈڈیال نی جانب، اس نا ویو ماشاءاللہ اپنا ہی ہے۔ اس جگہ تے سارے پیسے پورے ہوئی جانے۔ اے دریائے پونچھ ہے جیہڑا بڑی تیزی نال بہنا اگے جائی رہیا ڈڈیال نی جانب۔ یا اساں جیہڑے ٹلے ساں نا، او پار تساں کی روڈ نظر آئی رہی ہوسی ہے، اتھوں اساں ٹلے ساں تاں ادھر اساں آئے ہاں۔ اے نیچے ساڑی گرائی سی ہے، اس گرائی سوں اساں اتھا مڑی اپر چڑھے ہاں۔ تاں راستہ بہت ہی خطرناک سی ہے۔ اساں اس بیٹھکا نا بجھیا سی ہے تے اساں کی اے جگہ بہت ہی پیاری لگی سی۔ اساں ارادہ کیتا سی ہے کہ اس جگہ اساں جدوں وی ہویا نا ٹائم اساں کول، تاں لازمی اساں جاساں۔ اے ہن نا پیراں، تاں او اتھا کرنے سن چلہ۔ اے ہے کہ اللہ نے جیہڑے بندے ہونے، او ویرانیاں جائی تے، اونچیاں جگہاں جائی تے عبادت کرنے سن۔ اے ہن اللہ آلیاں نی جگہ آ، بہت ہی اونچائی پر، جتھا او اچھنے ہونے سن، عبادت کرنے ہونے سن، چلہ کٹنے ہونے سن۔ تے باقی جا ہور وی اپر ہائٹ کافی زیادہ آ، تقریباً 20 سوں 25 فٹ ہائٹ ہے۔ اگر اپر بندہ جانا چاہے نا، تے 10 فٹ تقریباً جائی سکنا ہے۔ اے دیکھو نا، اے اتھا دیے، کوئی دودھ شودھ وی نہ اتھا بایا ہویا، پرندیاں واسطے، جانوراں واسطے ماڑے خیال وچ۔ تے باقی اے دیے تساں کی نظر آئی رہے سن، جیہڑی اتھا عوام اچھنی ہے، دیے تکھانی ہے۔ تے باقی اے کوئی پتھر وغیرہ پے، اے ہن پتہ نہیں کس واسطے ہے، اس گلا کوئی نہیں پتہ۔ تے باقی اس بوٹے پر تساں کی مالاں، کنگنے نظر آئی رہے سن، جیہڑی عوام اتھے شادیاں سوں بعد بنی جانی ہے۔ اے تساں کی بلف وی نظر آئی رہیا ہوسی ہے۔ پہلے اتھے بجلی نا کوئی بندوبست ہونا سی ہے، ہن تاں اس نی کوئی تار وغیرہ کٹی ہوئی ہے۔ نہیں، ہن چاہے پر لائٹ وی کتھوں اچھے ہے، اور لائٹ آنا ہے کون؟ اے پار تساں کی پہاڑ نظر آئی رہے ہوسن، تاں انہاں وچ بوٹے زیادہ اساں کی جے نظر آئی رہے نا، او چیڑاں نے اور کوے نے۔ اے کوئی نواں بوٹا ہے، تاں پلائی نے بوٹے نظر آئی رہے۔ تاں اے نیچے دریائے پونچھ جائی رہیا، اور اس نے اپر او پار تساں کی پرانے دور نا پل رسیاں والا وی نظر آئی رہیا سن، اس نے پلر بنتے، اس نا مطلب ہے کہ اتھا بہت ہی پرانا گراں وی ہونا سی۔ او اپر تساں کی گھر نظر آئی رہے سن، اور نیچے پرانے گھر تساں کی نظر آئی رہے سن، جے ڈیمیج ہی لگنے، انہیں کی رہنا اساں بندہ نظر کونی اچھنا۔ تاں وچ وچ تساں کی کوٹھیاں وی نظر آئی رہیاں سن۔ اگر اتھا پل بنتا ہویا تاں سو مین اتھا کوئی گراں ہونا سی ہے، جس نے واسطے اے پل اتھا بنایا گیا سی ہے۔ پیدل ہی ماڑے خیال او راستہ آیا، ذرا اگے پچھے جانے واسطے گراواں وچ او راستہ ہونا سی ہے۔ تاں جیہڑے اساں آئے آں نا، او پار تساں کی گڈی وی جانی نظر اچھنی ہوسی ہے، اور روڈ نظر اچھنی ہوسی ہے۔ اساں اتھوں ٹلی تے ادھر آئے آں۔ اے نیچے اساں کی راستہ نظر اچھنا ہوسی ہے، ادھروں ہونے اساں اتھا اپر آئے آں بڑیاں مشکلاں نال۔ نیچے اساں کی دریا وی بہنا نظر آئی رہیا ہوسی ہے، جیہڑا زور و شور نال بہنا بہنا اگے جائی رہیا ڈڈیال نی جانب۔ تے اتھے بکرے وی سوہے جانے ہیں جی، رسیاں اساں کی پیاں نظر آئی رہیاں۔ جس طرح بکریاں انہاں کی ذبح کیتا جانا، انہاں کی پٹھیاں اتھا ٹنگیا جانا ہے، پھر انہاں نی لائی جانی ہے کھل۔ تے راستہ بہت ہی خطرناک سی۔ اساں کوشش کیتی ہے کہ تساں کی اے ویو چیک کرایا جائے اور اے دربار چیک کرایا جائے، اے بیٹھک چیک کرائی جائے۔ اتھوں پاروں تاں کوئی پتہ چلنا کہ جھنڈے اتھا وغیرہ لگے ہوئے۔ اور اے کسے کی نہیں پتہ سی کہ اتھا کوئی بیٹھک وی ہے اللہ آلیاں نی۔ اے بہت ہی اونچائی پر اللہ آلیاں نی بیٹھک ہے۔ اتھا ساڑی ویڈیو لگسی نا، تاں تکنے آلیاں کی پتہ لگی جاسی ہے جی کہ واقعی راجدھانی وچ کوئی اونچائی پر بیٹھک وی ہے، جتھا کافی دوروں دوروں لوک اچھنے منتاں سننے واسطے، سلام کرنے واسطے۔ چاچے میں بڑا لوڑیا اگے پچھے، چاچا لبھی کون رہے سن۔ اگے میں آیا، چاچا چڑھیا ہونے پہاڑے پر۔ چاچا کیا کری اڑیا ظلم سا؟ آشو جی، لوگ ڈرون کیمرے نے ویڈیو بنانے بھل پے، تے اساں پہاڑا پر چڑھی تے بنانے پے آں۔ عوام اجے وی خوش نہ ہووے، تے پھر اسی تے ہن ادھر موت، ادھر ہی موت۔ اے نا عوام ہی خوش کرنے کرنے آپو خوش ہوئی جاؤ۔ یہ ہویا۔ ایک ٹائم، ایک کم ہوسی نا، دو جڑا بھی ہویا۔ کیا خیال ہے؟ اے پہاڑ تساں چیک کرو جی، چاچا اتھوں کسا گئے، بالکل سدھا اے پہاڑ ہے کھلا، تے چاچا اوپر چڑھی تے گئے، ہن لینے نہیں مارے لئی، گوڈے ڈائی ڈائی لیسن ہے۔ میں ہن کیچ کرساں آ۔ تساں لیو تے میں کیچ کرنا ہے۔ تے باقی اساں کی پاروں پاپیاں نی آواز وی آئی رہی ہے، سیٹیاں ماری رہے، مارے انہاں مال ڈنگر کھولیا ہوا۔ آئی جاؤ چاچا، کھلی تے چھوڑا۔ ہاں، کھلی تے چھوڑا، او ادھر بھی کوئی آسرا نہیں، ادھر بھی کوئی آسرا نہیں۔ تے کس آخیا سی جاؤ اپر؟ آخیا تے کسے کسی کو نہیں ہے۔ اے ساڑیاں چاچے نیاں لینیاں ہن تک ہے جی، مالے منگوانا رسا ہی پیسی ہے۔ نہ، نہ، ماسٹر جی، اس سے ضرورت نہیں پینے کی۔ چاچا مالے پٹھیاں لینا پیسی ہے، سدھیاں کم خراب ہی لگنا مکی۔ اے اگا جڑا کم ہے نا۔ میں کہیا بھੈਣ اپنے بھایا، میں اساں بہادر قیامت مڑ کے جلساں۔ بابے نے تاں نہیں آیا سی ادھر بھجی چلو۔ بابے نے آخیا سارا ایریا ماڑا ہے۔ ہاں۔ پاویں چھال ماری جاؤ اتھوں۔ کوئی ٹینشن پریشانگی نہیں۔ بس چاچا پہنچی آئے ہو، اے سٹیپ آخری ہے۔ آخری سٹیپ ہے، اتھوں تک جانے اس طرح سٹیپ نکے نکے بنائے پیر دکھائے۔ اتھا ماڑے لئی اپر کھلی اذان دینے رہے یا کوئی اعلان کرنے رہے۔ کوئی وجہ ہے۔ باقی اونچائی بہت ہی زیادہ سی جائے تکی کنو جی اپر۔ لگے جو لو، میں تب تک نیچے جلے ہاں۔ چاچا بھی پٹھی کرنے۔ سو ہی چھو، ہوا لوائی چھو ہے۔ پسینہ نکلتا کوئی نکلتا؟ پسینہ نکلتا، گلا سکی گیا۔ میں نا پانی ہوئی جا تو گڈ ہوئی جاسی ہے۔ پانی ہن گنو گھر انکل ہوراں منہ سیدھا کیتا سی، میں تے صحیح ہوئی۔ بہتری ہوسی ہے انشاءاللہ۔ اے سچار اتھا گھر ہے، اے بالکل اس بیٹھکے نے کول ہے۔ جیڑا بندہ اپر جانا، نیچا جانا ہے نا، اسی اور رہنمائی کرنے کہ ادھر جاؤ جی، ادھر جاؤ ہے۔